بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک، 2 رجب المرجب، 3 جنوری دی تاریخ تے 20 ہے وے اڄ پوہ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ اڄ جیویں ݙیہدے پیو نا دھپ ہے، سویرے 8 وڄے اٹھیوں، سورج دا دیدار تھی پئے، ݙاڈھے چس آ ڳئی ہے۔ مطلب ترے چار ݙینہوارے او دھپ کائنا پئی نکلدی ہے، ماندے ہاسے۔ سردی دی شدت اچ اضافہ تھی ویندے، لا محالہ جیلے سورج نکلے، ٹمپریچر تھوڑا مینٹین تھی ویندے، مطلب مزہ آندے۔ لہذا جو بندہ دھپ تے ٻہہ گھنے نا، او پالا جیڑھا ہے جان اچوں نکل ویندے۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ اساں جیڑھے سوشل میڈیا دے اتے لوگ ہیسے نا، انہیں کوں پڑھے لکھے لوگ آہدن سوشل میڈیا انفلوئنسر، یعنی اے او لوگ ہن جیڑھے سوشل میڈیا دے ذریعے معاشرے دے اتے اپݨا اثر چھوڑیندن۔ اے کیا چیز ہے، حقیقت کیا ہے، میں تہاکوں ݙسیساں۔ چینل وکھری ڳالھ دی تشریح میں سارا زور لاواں نہ ہمی کر سڳدا۔ جیڑھی میݙے ہک پیارے سڄݨ جیڑھا ایں ویلے سعودی عرب وچ ہے، اوں تشریح کیتی ہے۔ تساں سوشل میڈیا دے اتے آ کریں کہیں دے دماغ دے وچ کوئی ہک ڳالھ مثبت ٻلہا ویندو نا، او اکھیندی ہے سوشل میڈیا انفلوئنس۔ اساں اڄ دی ویڈیو وچ تہاکوں اوہ چھوٹی جہی آڈیو سݨویسوں، ولا اوندے تناظر وچ تھوڑی جہی ڳالھ کریسوں۔ ویڈیو کوں غور نال ݙٹھا کرو۔ میݙی ویڈیو ایویں فضول کائنی ہوندی، کوئی نہ کوئی ایندے چوں ڳالھ ہوندی ہے، ہوندی وی تہاݙے فائدے دی ہے۔ لہذا ویڈیو کوں پورا ݙیکھسو۔ او سڄݨ جیڑھے آئے ٻیٹھن پہلی دفعہ، انہیں چینل وکھری ڳالھ کوں سبسکرائب نہیں کیتا ہویا، او سبسکرائب کر گھنن۔ ولا میں شروع کرنا پیا ویڈیو۔ جنہیں دوستیں میݙی گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہیں کوں خوش آمدید آہداں۔ سڄݨو، ڳالھ اے ایویں، کجھ بندے ہوندن جیڑھے دھار لیندن، بندے کوں دھار تکھا کریندن، تیز کریندن۔ میں ڄٹاکی زبان وچ پیا آہداں، ہنائیں کوں آہدن سوشل میڈیا انفلوئنسر۔ ساݙا ہک مقدم ہوندا، اللہ اونکوں غریق رحمت کرے، فوت تھی ڳن، غلام علی خان امداݨی۔ جے کوئی بندہ اگر میݙے وسیب the video ݙیہدا پیا ہووے، او انہیں کوں بخوبی ڄاݨدا ہوسی۔ انہیں دا ہک تاثر ہا معاشرے دے وچ۔ معاشرے دے وچ کوئی اونچ نیچ تھی ونڄے ہا، کوئی جھیڑا جھڳڑا تھی ونڄے ہا، آخر ٻئے قومیں دے سردار، وݙیرے، مقدم وی وسدے ہوندے ہن۔ کوششاں کریندے ہن کہ اے مسئلہ جیڑھا ہے حل تھی ونڄے، ایندا سلوشن نکل آوے۔ ٹھاہیاں بݨدیاں ہن، کچاریاں تھیندیاں ہن، لیکن نہ ہن معاملات مک سڳدے۔ غلام علی مقدم دا اے ریکارڈ ہا کہ جیڑھے فیصلے دے اتے او ونڄے ہا پیا، او کر کریں اٹھدا ہا، تھی ویندا ہا۔ اوندے متھے دے سئے تے آکھو یا اوندی ڳالھ کوں کوئی ایجھا اثر ہوندا ہا کہ اوندی ڳالھ ہر کوئی سݨی گھندا ہا، منی گھندا ہا۔ اینکوں آہدن سوشل میڈیا انفلوئنسر۔ اچھا، اے تاثر معاشرے دے اتے چھوڑݨ دے ݙو شکلاں ہن، ہک پازیٹو، ہک نیگیٹو، یعنی ہک مثبت، ہک منفی۔ پازیٹو کیا ہے؟ پازیٹو اے ہے کہ تہاݙی سادگی متاثر تھی ونڄے۔ پازیٹو اے ہے تہاݙی کفایت شعاری کنے کوئی متاثر تھی ونڄے۔ پازیٹو اے ہے کہ تہاݙے کوئی حسن اخلاق کنے متاثر تھی ونڄے۔ اور او وی اونویں کرݨ پئے ونڄے جیویں تساں سادہ ہو، جیویں تساں کفایت شعار ہو، یا جیویں تساں حسن سلوک نال لوگیں نال ملدو۔ اے ہے پازیٹو انفلوئنس، معاشرے دے اتے مثبت تاثر چھوڑݨ۔ ٻیا ہوندے منفی۔ منفی دی مثال تہاکوں میں ماضی قریب دی ݙیواں چا، تساں ڄاݨدے ہوسو ممتاز قادری گورنر سلمان تاثیر کوں جیڑھا قتل کر ݙتا ہا۔ او متاثر کہیں کولوں ہا؟ متاثر ہا خادم حسین رضوی صاحب کنے۔ اللہ انہیں کوں جنت اچ جاہ ݙیوے۔ علامہ خادم حسین رضوی صاحب دیاں تقریراں سݨ سݨ کے اوندا دماغ میٹر شارٹ تھئے، اوں ونڄ کریں وقت دے حاضر سروس گورنر کوں جیڑھا ہے نا گولیاں مار ݙتن۔ اوں اے نہیں ݙٹھا کہ میں حلف چاتی ودا ایں بندے دی حفاظت کرݨ دا۔ میں ہیندے اتے جیڑھے گولیاں چلیساں، ولا اے میݙے حلف دی خلاف ورزی ہے۔ تے دنیا دے وچ جیڑھا بھروسہ ہے اوں بندے دا میݙے اتے، اوہی متاثر تھیسی۔ لیکن او متاثر ہا، اوں اپݨا گولیاں چلا ݙتیاں، رزلٹ تہاݙے سامݨے وے۔ ٻی منفی تاثر دی ہک تہاکوں مثال اڳلے جیڑھے سݨوا ڳیاں کہ بھارت دے وچ ہک بندے ٻال نے انڈین فلماں ݙیکھ ݙیکھ کریں متاثر تھی کریں او اپݨے پیو کوں، اماں کوں، بھیݨ کوں قتل کر ݙتے، صرف سوشل میڈیا کنے متاثر تھی کریں۔ ولا پب جی گیم کنے متاثر تھی کریں امریکہ دے وچ فائرنگ دا واقعہ پیش آیا، ٻہوں ساریاں سکول دیاں ٻال جیڑھے ہن او فائرنگ دی زد وچ آ کریں تے مر ڳئے ہن۔ اینکوں آہدن سوشل میڈیا دا منفی اثر جیڑھا انسانیں دے ذہن دے اتے پوندے۔ ہݨ اے سوشل میڈیا ہک پلیٹ فارم ہے، میکوں اتھاں کوئی کائنی رکیندا پیا۔ موبائل لڳا کھڑے سٹینڈ دے اتے، کیمرہ آن ہے، مائک لڳا پیا، میں جیڑھا کجھ آہدا ونڄاں میں آکھ سڳداں۔ لیکن being a human، ہک انسان، کلمہ گو انسان ہووݨ دے ناطے میکوں اللہ سئیں آکھیے کہ تیں اخلاق کینجھا رکھݨے، تیں ڳالھ کینجھی کرݨی ہے، پردہ، بے پردگی، ہر شے دی لمٹس ہن جنہیں کوں میں کراس نہیں کرݨا۔ میں چاہاں ایں کیمرے دے ذریعے تہاکوں جھڳی والے دے مجرے ݙکھا سڳداں، ڈانس ݙکھا سڳداں، میں گالم گلوچ ݙکھا سڳداں، میں بد زبانی ݙکھا سڳداں، میں تہاکوں فحش لطیفے سݨوا سڳداں، جیڑھا کجھ چاہاں تہاکوں سݨوا سڳداں۔ اے ہک ٻی ڳالھ تہاکوں پسند نہ ہوسی، تساں ٻی پاسے لڳے ویسو، ہک دفعہ ڳالھ تساں تک پہنچ ویسی۔ لیکن میں کلمہ گو ہاں، میں مسلمان ہاں، الحمدللہ ثم الحمدللہ۔ میݙے ذمے لڳا ہویا ہے کہ میں ڳالھ چنڳی کرݨی ہے۔ میکوں آکھیا ڳئے کہ وقولوا للناس حسنا، لوگیں دے نال اچھی ڳالھ کیتی کرو، میں او اچھی ڳالھ کریساں۔ میں پیسٹی سائیڈ سیکٹر دے وچ ہوندا ہامی، اتھاں ساکوں ٹریننگ ݙیندے ہن لوگ۔ ساݙی تنخواہ ہوندی ہوں ویلے 6500 روپے، تے او جیڑھا ٹرینر آیا کھڑا ہوندا ساکوں لیکچر ݙیندا ہا نا، او گھندا ہا 30,000 روپے گھنٹہ دے حساب تے معاوضہ۔ اساں دل اچ کپیندے ہاسے ٻیٹھے کہ اساں مہینہ دھپ چھاں بھڳیندوں، ساکوں ملدے 6500 روپیہ۔ اے بندہ ہک گھنٹہ ساݙے اڳوں تقریر کریسی، اوندے بعد جیلے ویسی اے 30,000 روپیہ گھن گھنسی، ایں کیوں ہوسی؟ سوچیندے ہاسے۔ لیکن اے ہوندا ہا کہ اساکوں جیڑھے ویلے او گھنٹے the lecture ݙے کے نکلدا ہا، او لیکچر سݨ کراہیں پچھے اے ممتاز طارق نہ ٻیٹھا ہوندا ہا، پچھے ممتاز طارق او دھار لڳی ٻیٹھی ہوندی ہئی، تکھا تھیا ٻیٹھا ہوندا کہ دل آہدا ہک دفعہ ساکوں زمیندار ݙو، ڈیلر ݙو ونڄݨ ݙیون، اساں تباہیاں پھیر ݙیسوں۔ یعنی انہیں تہاکوں ایسی گرومنگ کرݨی ہے تہاݙے دماغ دے وچ، تہاکوں ہک افلاطون بݨا ݙیوݨے، تہاکوں طریقے سکھا ݙیوݨے، ایں کرݨے، ایں کرݨے تے ایں کرݨے۔ پچھے بندہ آپ کوں ہک سپر مین جیڑھا ہے نا سمجھݨ پئے ویندے، تصور کرݨ پئے ویندے، اور ہی چیز دے او 30,000 روپے گھنٹہ گھندے ہن۔ ولا ولیاؤ اپݨے مذہب اسلام دے اتے۔ ایندے وچ غور کرو، تہاکوں کہیں مریض دی عیادت کرݨ دا سکھلایا ڳئے۔ مریض کنے ونڄو، اونکوں آکھسو، یار توں اڄ ٹھیک ہیں، الحمدللہ، تیری طبیعت تو بالکل فٹ ہے یار۔ مطلب ایسیاں ایسیاں ڳالھیں کرݨے جیڑھیاں اونکوں ݙیون حوصلہ۔ تساں بھولا بݨو، اگر کوئی چار آدمی مسلسل، میں ڳیا، تساں آیو، او ٻا ڳئے، او ٻا ڳئے، ونڄ کریں مریض دے نال ٻہو، اونکوں آکھو، یار آ تیݙا حال پتلا ہے، میکوں توں بچدا کائنویں نظردا۔ او امید ہے ݙوجھے ڄہاڑے مر ویسی، کیونکہ نفسیاتی طور تے اوندے دماغ اچ ڳالھ سٹ ݙتی وے، اوں اثر گھن گھدے تہاݙا۔ اچھا، ٻی اصلوں تہاکوں ڄٹاکی ڳالھ ݙسینداں۔ ڄٹاکی ڳالھ اے ہے کہ پیسے، پیسے، ہزار، کاغذ ہے، کاغذ ہے نا، ٻیا تاں کجھ کائنی۔ اے تہاݙی جیب اچ نہ ہووے، تہاݙا دماغ پٹیا ودا ہوندے۔ تساں نہ کہیں نال کھلدو، نہ کہیں نال الیندو، نہ سوہݨی ڳالھ کریندو۔ گھر آلی الاوے سوٹا پٹی ویندو، ٻال الاون تاں اٹھے ویندو، انہیں کوں چاٹاں جڑ ݙیندو۔ کت واسطے؟ کھیسے دے وچ نوٹ کائنی ہوندا، کاغذ دا۔ تہاݙے ذہن دے وچ سوار ہوندے کہ میں اے ٻا کم کرݨا ہا، اے ٻی چیز گھنݨی ہئی، اے ٻی چیز دا کیا کریساں، او ٻے کم دا کیا کریساں، کیونکہ میں کنوں پیسے کائنی۔ او تہاݙی نفسیات دے اتے سوار ہے۔ تہاکوں ݙیندے کوئی بندہ 1000 آلا نوٹ یا 5000 آلا نوٹ، بابا اے گھن رکھ، جیلے تھیونی میکوں ولا ݙیویں۔ جوں ہی او کاغذ دا نوٹ 5000 آلا تہاݙی جیب اچ ہوسی، تساں ایویں اٹرے پٹرے تھی ویسو، تساں کھلݨ ہی پئے ویسو، تساں الاوݨ ہی پئے ویسو، تہاݙی ڳالھ ہی سمجھ آوݨ پئے ویسی، تساں یکدم مہربان تھئے ویسو، تہاݙا مزاج تبدیل تھیا ویسی۔ کس واسطے؟ 5000 آلا نوٹ تہاݙی جیب دے وچ آ ڳئے۔ انہیں چیزیں دا بنیادی طور دے اتے تعلق دماغ دے نال ہوندے۔ اے چیزاں تہاݙے دماغ کوں متاثر کریندیاں پیاں ہوندیاں۔ کوئی ایہو جی ڳالھ جیڑھی دماغ دے وچ آ ڳئی، او تہاکوں ٹھیک کر ݙیندی ہے۔ کوئی ایہو جی ڳالھ دماغ دے وچ آ ڳئی تے او علی پور کنوں ٹور آندی ہے، تہاکوں تلائی دے اتے خودکشی کرویندی ہے۔ اے بندے خودکشیاں کریندن، آپ ہی مردن، ٻنہیں کوئی مار سٹیندے، کیا ہوندے؟ اے بیسیکلی دماغ دا خلل ہوندے۔ اگر او ٻال جیڑھا علی پور کنوں ٹرے خودکشی کرݨ دے واسطے، اوندیاں محرومیاں ہن، اوندیاں محتاجیاں ہن، اونکوں ہک آدمی مل ونڄے ہا رستے دے وچ، اونکوں ٻلہا کریں اوندا حال احوال پچھے ہا، ممکن ہے او کوئی اپݨی تکلیف اونکوں شیئر چا کرے ہا۔ او اونکوں آکھے ہا، میݙا بخت، کوئی مسئلہ کائنی تیکوں، توں غلط خیال ہی دماغ دے وچ نہ آن، اے ݙکھ سکھ ہی آ ویندے رہندن۔ اونکوں سمجھاوے ہا، حوصلہ ݙیوے ہا، تاں ممکن ہے او اے انتہائی قدم نہ اٹھاوے ہا۔ وکھری ڳالھ ایہو کم کریندے۔ ہݨ میں ڳالھ کوں زیادہ لمبا نمی کریندا، تہاکوں سݨویندا پیاں آڈیو، تساں میݙے بھرا دی او آڈیو سݨ گھنو، ایندے بعد ولا چند جملے میں تہاݙی خدمت وچ عرض کریساں۔ خیر کریسی، اساݙا ہک مسئلہ ایویں ہا پیسے دا۔ اتھائیں قسیم کم کیتا سے، کھجیاں کنے پیسے گھنݨے ہن تے تقریباً 7-8 ہزار ریال ہا ساݙا۔ اساں ایویں ست اٹھ بندے ہاسے، پیسے پرلے نہیں ݙتے تے ایویں پچھیں مقصد ڳالھ دا اے ہے، نقصان تھیوݨ تے ہا، ٻلی اساں آکھیے ٻلی اینکوں پکڑوں یا ایندے نال بھڑوں، کجھ کروں۔ نقصان تھیوݨ تے آ۔ اساں ایں ڳالھ دے اتے جݙݨ تیݙی ویڈیو ݙٹھی سے، او ہک کتھوں دا چھوہر ہا تے پتہ نہیں اتھائیں آن پھاسی کھادی اس تے او سریں نال لڑکیا کھڑا، تیݙی ویڈیو آئی ہئی، اساں ݙٹھا سے۔ پتہ نہیں اوندے نال کئیں کجھ کیتے، کیا تھئے، کیویں مسئلہ پیش آئے، او خدا بہتر ڄاݨدے۔ اساں ݙٹھے ہݨ ایندے نال ایہو کروں ہی سہی، خدا حیا ݙیسس، خدا ݙیسس، اگر ایمان اچ ہوسی تے آپے ݙے ویسی، نہیں تے اساں کوں اللہ کہیں ٻئے پاسے ݙیسی۔ اساں صبر کر ڳئے ہیں، برداشت کر ڳئے ہیں۔ اوں ڳالھ کوں 3، 4 مہینے تھی ڳئے ہن، اساں تاں بھلا ݙتے ہن تے پچھے اوں جوان آپے فون ماریا، اوں آکھیا تہاݙے پیسے ہݨ میݙے کولوں تھی ڳئے ہن، او گھن ونڄو۔ اساں ڳئے ہاسے، حساب ہی گھن ڳئے ہاسے۔ ساکوں ایہا ڳالھ سمجھ آئی ہے، صبر کیتی سے، برداشت کیتی سے، 3، 4 مہینے گزر ڳئے ہن، اساں تے موئے ڳئے ہیں۔ باقی ساݙے حق حلال دے ہن، او پیسے ساݙے ول آئن۔ نہ جھیڑا تھئے، نہ فساد تھئے، نہ کوئی ڳالھ، نہ کوئی قصہ، نہ کشے۔ اوں بندے آپے فون مارے۔ او ایمان اچ ہا، اللہ پاک اونکوں ایمان ݙیوے، اللہ پاک اونکوں جزا ݙیوے، اللہ پاک اونکوں درے ݙیوے۔ اوں آپے فون مارے، اساں پیسے گھن آئے ہیں۔ اساں ݙٹھے صبر دا مسئلہ، صبر دا حل ایہو کجھ ہے۔ اگر صبر کریسو، اللہ پاک آکھے اوندے چوں صبر دی جزا تہاکوں میں آپ ݙیساں۔ اساں موئے مقرر سمجھن، اساں ہک ڳل ڳئے، بس صبر کیتے سے، ساݙے حق حلال دے ہن، ساݙے ول آئن۔ انشاءاللہ اللہ خیر کریسی، اللہ پاک ہدایت ݙیسی۔ ٹھیک ہے، اللہ مہربانی کریسی، اوکے، اللہ حافظ۔ آڈیو کوں سݨ گھدے وے۔ میں ایں بھرا کوں سلام پیش کرینداں، جیڑھا میݙی ویڈیوز کوں غور نال سݨدے اور میݙی کیتی ہوئی ڳالھ دا اثر گھندے۔ اللہ تبارک و تعالیٰ اینکوں سلامت رکھے، خوش رکھے۔ ہݨ ڳالھ تے ایندی تساں ساری سݨ گھدی ہے کہ ساݙا کوئی لین دین دا مسئلہ ہا۔ اساں منگ منگ کے تھک ڳیوں، ایں نوبت تے پہنچ ڳیوں کہ عنقریب اساں اوندے نال جھیڑا کرݨ آلے ہاسے۔ لیکن تہاݙیاں ویڈیو باقاعدگی نال ݙیہدوں، او ہک ویڈیو دا وی حوالہ ݙتے نے۔ اساں ہوندے ذریعے ہوں ڳالھ کوں سݨ کرئیں دماغ دے وچ سوچے سے کہ نہ بھئی، ایں نہیں کرݨا۔ اللہ اونکوں حیا ݙیسی، او ساکوں ݙے ویسی۔ نتیجہ کیا ہے؟ پیسے ہوں سݙ کرئیں تے انہیں کوں ݙتن۔ جھڳڑے او بچ ڳئن۔ ممکن ہے او بندہ اڄ ہی انہیں دا دوست ہووے پیا، تعلق ہی بچ ڳئے۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔